راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ንዕድም سلام تعنا بالله هذا رحقنا قربان كوينكم فنو راديو تግራይ تكتاتلو زلخم كبرات نفتواتنا سمعتنا ساعات حدا خوينو مدلاو حدا ساعات زعلات جميرلو كيروس قبر سلاسي زين حدا ساعات زعلات النامرحخو بس ملابلات راديو تግራይ حبيركم كصنحم اب وشتي مدلاو حدا ساعات زعلات كاب زحزنا يمتحستوتات نيغليوم نبخم كنبل حمام فيستولا انتايو مبغسو المكلخل من قدتاتون انتاي يمثل بعلمو حتيتنا لنا زباصحو زراتي بوانن مكاب بيرو حرشان هفتي تفطرون تግራይ زاغيد انتاي وغينو زرزر لنا قدم كبل سغات نبرت خوين زنبرت صتا كتما مقله حزي اب منتاي برك يركب ان نبرتي كتما مقله حتيتنا لنا كاب وصا دما بررا خجمر حيدات ساعات تاريفو متقعت سبعلو نفاريت زتفصمو معرفا اير كارتوم زدهسس حبريتا لنا إلوون نقداون حن أمريكان تشاينان أب نقد عالم زوجح زلو صلواون كقربيو صابات سبورتون أكل زين حدا ساعات زعلت يوم مرجعكم دمصو حسمة راديو تግራይ غيركم مسانا تغطيلكم نايزيو من كالوتون زعباتات بحصرتي حبريتاتاتن زرزرن بمزماد نباخم نقربنا كنصنحنا مس دمصو حسمة راديو تግራይ سناي مكتتالك خونلكم ناتمنخو نفتي بفلما زحسكو حبريتا زعلت كسغركم مناسي بزي حقاو سدت بدللا بيلوم زوسدو سلسته والقسبات بقصصراو عليه صار كم زلو بوليسي كوميشن تግራይ فليطوم تقمتي سلسته 2018 عام تمرت وردا 7 درتا قاريصوم بزي حقاو منغدي نب سعود عربي غعزو كابزنبرو كبللتي حنتي كساب حزي مننتا زي تفلطت وغن هيوتا كم زحلفن افتي برخا صقيعوم زغدفو اسكرين مواتيت كساب حزي كم زي ترخبن افتي غعزو زنبر حصانات قالعن بوليس وردا 7 درتا بوغنو مننت مواتيت كوا كساب حزن تزي تفلطه بز غداي زيتا طرطرو سلسته والقسبات بقصصراو عيلو يصاري كم زلفليطوم اتن دقي 12 عامت تصاونتي زركبهم لعل حدميتي كبلول تزنورو متقمتي سلسته 2018 عام تمرت دلالو كابز تفلالي كبابتا تግራይ زاكبوم وغنات كباب ساعات كلتا مشيت غعزه كمز جمرن غليو مسكلانات مشاطرو غلي بغروم زجمرو ومنغدي غنار حقوق كي تغعزو حنت وغن هيوتا مس حلفه اسكرينانا بطاشا مساله صقعم غعزوم كقصلو كمز تگددو تحبيرم نتاوغن زفلطا مغعزتا هيوت محزن دنگتن تحلف رئن كبخيا جميرن تنبراون نبعل خنتاي مسحسكنا لي خنيلوم افراريحوم غعزو ان كقصلا كم زغبرون نتي كنتات بعين زتعذبا وغنات تزاربن كابتم وغحتا بكباب اب علا باكلات تصتا تግራይ ستحزو كبللتي ذهب وحبريتا كم زملخته زندق 12 عامت صانات ناب بيت مرتنا خدا صنيحن تو مدللتي قالوت حبلتي ليخوم كم زتاللونن دفترن اب احواتنا مالين كنت ابا ጨርቅ تخون تعريفا كي حزاب بزوصو كم زطفان تو مدللتي مسوم زغعزو مسيلوم منغدي بمجمار نناي كالي كلل دلال ركيبومون ببي تطويم كم زتملسو زي رأيو مخانا نغليصن افتي منغدي زتعذبو دما بركز بولو حدغاتاتي كم زلون حدغا سدت دما امريرن غليصنلوم بوليس وردا 7 درتا بوغنو ابزي مداي زلو فتناتات تصتان فلسات مناسين زرزيرو مسحلفتي وتا مننتا زيت نصر وغن زلو غداي نتغعزو ملميلوم ليخوم زبلوم سلست مناسي اب قصصراو عيلو غبو مصراي يقانع مهلاو نكفل معخان زينا بوليس تግራይ تمركيسو كوميشن بوليس تግራይ صب صيبلوم نفتي خالي بحبريتا زحزنا تنسجر دهايوم زطفو منحن حتى ينتذكر سمعيته يغدا تبل تمهاريت 10 تخلت خفلي مس بي بي ساب زغبرو تصانحيت اب عدنا كينات انت زيغاطم نيرو اب زحزوان اب يونيفرسيتي تمهاري 30 عامت كوينه محلخو زبل زربا تمهاريت 10 تخلت خفلي قدوسان برهانيو قدوسان اب تግራይ وردا سوحا ساعه تنبر قال 10 شعات عامت كوينه نعمتا ناب يونيفرسيتي نختحلف ليتن قطرن تصنع كم زلا نبي بسيغليزا ابتي زحلف عامت اب كفلا قداميت خوينا زازمتي قدوسان عامتا بيونيفرسيتي مقله حقي كتصنع دليت كم زلوا كان تجلصت اب تمرታት كيرا خي تسرح زغبروا مخنياتات كم زلوا يتجلص
بقربات فلطوم دق خفلا ناب سدت كيدوم كساب لوم دحيوم زي فلت كم زلو نبيبي زحبرت تمهاريت ቅዱሳን ምሳይ ዝመሃሩ ዝነበሩ ተምሃሮ ተጋዲሎም ዘይተመለሳለው ተጋዲሎም አካለም ጎዲሎም ዝተመለሳለው እዝን ወድዝን ክትሐስብ እንከለኻ ይጎዳካ እዩ ክትብል አበ ከምዛ አይነት ዝፈራረቀ ሰምዒት ኮይናት መሃረ ምህላዋ ፈታኒ ከም ዝገብሮ ተዛረብ مساز نحن حزن ورتمهارو قليومنا بسراويت قليومنا بسدت مخادم نايت تمرت ونا كم زدخم ودحر مجلاز اب بيت مصحفت زلو موكس مصحفتون مستي زلو وانا وسرعه تمرت زيك ادو بمخانوم توسخ صقم كم زخونه تحبر نسا نمهر اللوكالاي بركي بيت تمرتيس سعسي عبا كلتشحن حدن يا تمسرتا بتا عبا كلتشحن 13 عام تمرت زتولع كوينات تግራይ ድማ ካብ زعنو ابيات تمرت حنت مخانا BBC ملخت غزيو محدار تግራይ قدسات سبهافتن ገበር ሰናይ ትካላትን ኣብ ዳግመ ህንጸት زعنو ابيات تمرتي ክሳተፉ ብዛቅረቦ ጻውዒት መሰረት ታቤት ትምርቲ ሕድሳት ተገይሩላ ይብል ጸብጻብ BBC ካብ ጉዳይ ትምርቲ ከየጻናፍቷ ሰማዕቲ ነፍቲ ዝቀጽል زرزر زحزنا زينا تنسجر أبى صجما كونتات كوينوم زي كال نزمسل كم زكال نزر أيتم هارو كمسجونون كشلومن جوبو يكبل حلفي بيرو تمرتي تجراي دكتور كيروس قعش جاليزم زوم حلفنا زجلسو 54 دقيقة نستيون زركبهم حدا 156 بلوصات تمهارو 10 تخلت خفلي زمن كلتشن 10 شوعات عام تمرت ابز تسالت اسنا سرعات شلماتيو مسارحتنا غويتوم نغوس كم زصعب اوادد ولهم اب اصقامي كنتات كوينوم زي كال زمسل كم زكال نزر ايو تمهارو كمسغانون كشلومون يغبا كبلو حلفي بيرو تمرت تግራይ دكتور كيروس قعش زغلصو كوينوم ابزي مصاب كوينا نكايدو زلنا كيد ممهار مستمر اب تمهارو ابي صلواي حدر كم زلو يزاربو كم هاجر أبزلو سيستميك ودكات تمرتي كم أكل زي هاجر زيون أوانا زوج حزلو على تاوسو عند صعنو كبيدي أبز من كرا أركوينا نكايرو زلنا تمرتي أب تبصحنتو فتحاونتو صنبراينتو صريتون أقبابنتو سفحت صقم زلو وخينو أب تمهارنا ون كابتو كلن تناوي صقم زفلفل نايم مهار عقمي نايم مهار دليت تسفان عدلن كاب غزيان دام قلقل يخيدلو بتمهاسالي إذا كل صقم تساويرهم لعلنت نزمصو تمهارونا ابزيك الكونتات كوينوم كم زخلو زرعينا تمهارونا تسفا بزيهب كونتات ون كوينوم تسفا نزهابنا تمهارونا ببعمتو نغورو زلنا شلمات بريزيدنت بلوصنت ويم بريزيدنت اكسلنس اوارد شلمات نفلطن ون اكال زي ناي تمرت حويتن داغم هنصتن سراحتنا بريزيدنت غيزاوي ممحدار تግራይ ليتنال جنرال تادس ورده ابتي سنسرعه شلمات ترخيبهم ازوطيت ابزي موچو بوليتيكاون محبراون كونتات بمخان استرخبه وطيت سلازخونن كنقبلو تجديدنا اينا زبلو خينوم ابقصال ግን ብዙሕ ከም ዝተርፈናን ክንሰርሐሉ ከም ዝግባእን ዘርኤና ውጽኢት እዩ በመባል ይገልጹ ዘለና ክራይ ከሎ እቲ ውጽኢት እዚ ክንقبሎ ዝግባእ እዩ ኣብኒዕናውን ክንقبሎ ኣለና بدمر كراي كله جن تتجري كتخانة زلام تجار كنخانة زلنا جن زرق خمسة خانون كنجنزل لنا أفتونا تصفنا إنا حزن الشالة المزلنا حزون تناي فتنا وصيت مرئي زلنا نزبرات عن تخانون تجارو معنا تجري جن جناب تحسر كنسرح خمسة لنا هي زرقنا تشلمتي تمهرو بوجنهم أتقمتي كنتات بدهم ناب شلمات مبقعهم كم زحقوسهم بمقلاط كلو تمهراي زحشو وطيت نخمت كتعر كم زقبان ولد دما وطيت تمرت دوقو محاف كبل زقبقهم نجر كجبرون يطوعهم زوطيت زب ممصاي بتاع حقوستيا اغزابير كمسكنا يدلي مجمره لازي بركز الكصح نصرف تكست بوك كوشنس مسرح تلبزحو كوشنس تدريخهم ولا تحطوا انبيوم ابو اكسبلانيشن تلصنعو بتاع صبو وطيت كمصو يميل يحسب دسيلني بحقي جن كمت نحسنا انا خمت خنا مصغبنا يكونن نتمهارو خلفو زدلي ناي حاوسو كنصعرنينا تግራይنا زحشخنا درجة خنا صحن كنينا زرق زلو تسفا مقراصات ناب تمرت زوريا اخترف خلني ويزل ناب زكت مص او ستيج زكت وصح بزح ነገር بزح مسوات خفيل خا بتاعم غيزين يو تعدمنو علو ناب بزح ነገር حريف خال مص خنا بتاعم يدسل مجرشا صعد خا تخفلكا تل بتاعم يدسل سمعتيو እና انا كولد كبهاو يغبولو لو دغافتايو حما ريزلت كمصل خل ነገር ስለልኾነ ካብ ሙቃስ ኩል ሻዕ ሰብ ተበረታትዑ ተለኻ ሓላፍነት ይሽከሚና ዝኾነ ሰጽቡቅ ክሰርሕ ልገብሮታ እዩ ኢቭን ሕማ ናምጻ ዋላ ምብርት ተዓጽቡቅ ሞራል ተወተለኻ ሓላፍነት ተሰሚዑ ጽቡቅን ከምጽ ደፋፍኦ እዩ
ወለዲ ተሸለምቲ ተምሃሮ በግድኦም ደቆም እና ተሸለሙ ምርአዮም ከም ዝሕጎሶም ብምሕባር ተምሃራይ ዝሕሸ ውጽኢት ንኸምጽእ ናይ ወለዲ ግደ ዕዙዝ ምዃኑ ይገልጹ ተምናይ ወለድካ ጽቡቕ ምርአይ ዝለዓለ ናይ ስምዒት ሳቲስፋክሽን ዝህበካ ስለ ዝኾነ ብጣዕሚ ዓብዪ ደስታ ሰምዒ ብተኸኣለ መጠን ሰብኣይን ሰበይትን ሓደ ዓይነት ኣተሓሳስባ ነቲ ቆልዓ ክህሉ ኣሎ ዝብል እምነት ኣለኒ ብጣዕሚ ደስ ይብለኒ መጀመርያ ናይ በዓላ ጻዕሪ ኢና እውን ከም ቤተሰብ ከም ወለዲ ትውጽኢት ዝሓሸና ብሉጽ ንኽኸውን ናይ ባዕልና ግደ ንዋጻእ ነርና ሰዓታ ብኣግባቡ ኣብ ምጥቃም ኣብ ገዛ ተጽዕኖ ብዘይምፍጣር ዘድሊ ማቴርያላት ኣብ ምቕራብ እዚኦም ዝመሰሉ ነገራት ደገፍ ስለንገብረላ ኣብቲ እዚ ከተምጽእ ኢላ ማለት እዩ ካብ መጀመሪያው ከም ወለዲ ሓንትን እንኮን ክትከውን ትኽእል ግን ወላዲ ንውላዱ ካንጽ ይግባኦ ምክንያቱ ውላድ እንድሕር ታሃኒጽ ተምሃራይ እንድሕር ታሃኒጽ ናይ ሃገር ተረካቢ ምዃኑ ክንርዳእ ይግባአና ኣብቲ ሽልማት ስነ ስርዓት ብሉጻት ተምሃሮ 12 ክፍሊ 2017 ዓመተ ምህረት ቢሮ ትምህርቲ ትግራይ ሳልሳይ ደረጃ ንዝሓዙ ተምሃሮ 8000 ብር ካልኣይ ደረጃ ንዝሓዙ 10000 ብር ቀዳማይ ደረጃ ንዝሓዙ ድማ 12000 ብር ሽልማት ዘበርከተ ኮይኑ ንብሉጻት ኣብያተ ትምህርትን ድጋፍ ዝገበራ ትካላትን እውን ኣፍልጦ ተዋሂብዎም እዩ ካብ ድምጽ ሕስ መጻ ራድዮ ትግራይ ዘይና ሓደ ሰዓት ኣብ ምክትታል ኣለኹም መፍትዋት ሰማዕቲ ናብ ዝቐጽል ሓበሬታ ከስገረኩም ገዳም ደብረ ዳሞ ናብ ዩኔስኮ ንምምስጋብ ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ጥቅምቲ 14 ዝኽበር በዓል ኣብና ኣርጋው ገዳም ደብረ ዳሞ ዝጠመተ መድረኽ እውን ከም ዝተሳለጠ ተገሊጹ ኣሎ እቲ ገዳም ናብ ዩኔስኮ ንምምስጋብ ዝኽእል መጽናዕቲ ከም ዝተወገነን ከይዲ ምዝግባ ሰነድን ትልምንቲ ጻፊፉ ይስራሕ ከም ዘሎን ንተሳተፍቲ መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረቡ መምህር አርኪኦሎጂ ዩኒቨርሲቲ ዓድግራት መምህር ጌትነት ደስታ ገሊጾም ዋና ማሕደር ወረዳ ጉሎ መኸዳ ኣይተሃፍቶም ባራኺ ገዳም ደብረ ዳሞ ፍልፍል ኢኮ ቱሪዝም ኮይኑ ከገልግል ከም ምሕዳርና ሰርሑ ከም ዝርከቡ ገሊጾም ኣለው እቲ ገዳም ዓለም ለኻዊ ተበጻሕነት ክህልዎን ኣብ መዝገበ ቅርስታት ዓለም ከመዝገብን ዩኒቨርሲቲ ዓድግራትን ካልኦት ምሁራንን ግዲኦም ከበርክቱ ድማ ጸዊዖም ተወካልት ገዳም ኣባ ገብረ መስቀል ብወገኖም እቲ ገዳም ብዘበና ሃጸይ ገብረ መስቀል ኣብ 517 ዓመተ ምህረት ከም ዝተሃነጸን ዕለት 12 ኣብና ኣረጋዊ ናፍቲ ገዳም ከም ዘምርሑ ዕለት 13 ድማ ማህሌታ ያሬድ ኣብቲ ገዳም ዋዜማ ከም ዝቆመን ዕለት 14 ድማ ኣብና ኣረጋዊ ናፍቲ ገዳም ከም ዝደየው ብምግላጽ እቲ በዓል ብድምቀት ንምሕላፍ ምድላዋት ከም ዝተወገነ ሓቢሮም ሓላፊ ምልዕዓል ህዝቢ ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ገብረ መድህን ስዩም ገዳም ደብረ ዳሞ ሃይማኖታዊ ትሕዝቶ ሓልዩ ምስ ዓለም ክፋለጥ ከም ምምሕዳር ጠመተ ተዋሂቦ ከም ዝስራሕ ገንዚኦም እቲ ገዳም ናብ ዩኔስኮ ንምምዝጋብ ዝኽእሉ መጽናዕታዊ ጽሑፋት ብምሁራንን ዩኒቨርሲቲ ዓድግራትን ንተሳተፍቲ ከም ዝቐረበ ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ዞባ ምብራቕ ትግራይ ኣመላኺቶም ዝባጽሑ ዝራእቲ ኣብ ቆፎ ሓረስታይ ክሳብ ዝኣቱ እዋኑ ብዘይሓሎ ዝናብ ከይባኽኑ ህዝቢ ኣብ ምእካቦም ኣድላይ ምትሕግጋዝ ክገብር ምምሕዳር ወረዳ ጉለ መኸዳ ጸዊዑ እቲ ምምሕዳር ነዚ ዝገለጸ ኣብ ዓውዲ ሕርሻ መልኪቱ ኣብ ዝተኻየደ መድረኽ እዩ ኣብዚ ዓመት ንዝነበረ ጽቡቕ ኩነታት ክራማት ስዒቡ ኣብ ወረዳ ጉለ መኸዳ 8337 ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዝራእቲ ተሸፊኑ ኣብ ጽቡቕ ፍርያት ከም ዝርከብ ዝሓበሩ ሓላፊ ዘፈር ቁጥዋታ ወረዳ ኣይተ ኪዳኑ ደበሳይ በዚ ድማ ልዕሊ 209,000 ኩንታል ፍርያት ክርከብ ትጽቢት ከም ዘሎ ሓቢሮም ዋና ማሕዳሪ ወረዳ ጉለ መኸዳ ኣይተ ሃፍቶም ባራኺ ብወገኖም ከባቢያዊ ጸጋ ብግቡእ ብምጥቃም ሕብረተሰብ ዓርሰ ምርኮሱ ንኸረጋግጽ ሰሙያ ሕርሻ ዕዙዝ ግደ ከም ዘሎም ብምሕባር እዋኑ ዘይሓለወ ዝናብ ቶሮትያት ስለ ዘለው ኣብ ምእካብ ዝራእቲ ሓረስታይ ብፍላይ ድማ ስድራ ስዋት ኣብ ምሕጋዝ ትኹረት ጌርካ ምስራሕ ከም ዘድሊ ሓቢሮም ብዘይካዚ ኣብዚ ዓመት ዝባጽሕ ዝራእቲ ቀልጢፍካ ብምልዓል 510 ሄክታር መሬት ብመስኖ ንምልማዕ መደብ ተታሒዙ ከም ዘለውን እዚ ንምፍጻም ድማ ሓረስቶት ኣድላይ ጻዕሪ ክገብሩ ሰብ ሞያ ሕርሻ ድማ ሞያዊ ሓገዝ ክትትልን ከጠናኽሩ ጸዊዖም ኣብቲ መድረኽ ኣመራርሓ ወረዳ ጣብያን ሰብ ሞያ ሕርሻን ካልኦት መደረግቲ ኣካላት ተረኺቦም እዮም ይብል ጸብጻብ ርክብን ሓበሬታን ወረዳ ጉለ መኸዳ
ካብ ምእካብ ምህርቲ ከይወፃና ፍትዋት ሰማዕቲ ናፍቲ ዝቐጽል ብዝርዝር ዝሓዝናዮ ዜና እንትንሰግር ዝባጽሑ ዝራእቲ ብእዋኑ ንምእካብ ዘኽእል ቅድመ ምድላው ምንቕናቕ ሕብረተሰብ ወጊኑ ናብ ስራሕ ከም ዝኣተወ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ገሊጹ ኣሎ። ዓጺድ ዝራእቲ ከም ዝተጀመረ ዘመላኽቱ መተሓባበሪ ጉጅለ ልምዓት ዝራእቲ እቲ ቢሮ ኣይተ ሃይሉ ኣባይ ምህርቲ ዝባጽሑ ዝራእቲ ከይባኽን ኩሉ ዓቕሚ ዘለዎ ኣካል ድማ ብውልቀን ብውዳበን ክትሓጋገዝ ጸዊዖም ኣለዉ። መሳርሕትና ሸዊት ኪዱ ኣዋዲድዎሎም ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ዝሽፈነን ከባቢታት 794,511 ዝኣክል ሄክታር ተዘሪኡ ኣሎ ማለት እዩ። ስለዚ ዝነበረና ተሓራሳይ መሬት ተዘሪኡ ኢልካ ምቕማጥ ይከኣል እዩ። መጨረሻ 4 ሰሙን ሰነ ኣቢሉ እዩ ማይ ኣትዩ። በዚ ምክንያት እቲ ናይ ኣዝመራ ዘራእቲ ኩሉ ክሽፈን ኣይተኻለን። ኣብ ጽድያ ዘራእቲ ሽፍት ዝገበረሉ ኩነታት እዩ ዘሎ። ስለዚ ጠቕላላ ናይ ኣዝመራ ዘራእቲ ክዝራእ ኢልና ሒዝናዮ ዝነበርና ኣብ 357,876 ሄክታር ካብዚ ናብ 349,687 ሄክታር ዝኣክል ተዘሪኡ ኣሎ። እቲ ዝተረፈ እውን ኣብ መብዛሕትኡ ከባቢታትና ኣብቲ ናይ ሓምለ ናይ ጽድያ ዘራእቲ ዝዝርአሉ ቀልጢፎም ዝበፅሑ ዘራእቲ ተዘሪኡ እዩ። ኣብቶም ዘንግዑ እውን ኣብ መጨረሻ መስከረም ድማ ማይ ስለ ዝሰነዮ ናይ ኣዝመራ ዘራእቱ ናይ ጽድያ ዘራእቱ ኣብ ጽቡቕ ፍርያት እዩ ዘሎ። ሕዚ እዚ ጽቡቕ ዝኾነ ምህርቲ ክንረክብ ኢልና ንወስድ ማለት እዩ። ሕዚ ዝቐደመ ኣብ ፀያቒ ማይ ዝበሃል እውን ኣብ ጥቅምቲ ኣብ ሕዳር ክመጽእ ስለ ዝኽእል ቀልጢፉ ዝበፅሐ ክዓጽድ ሓደ ኣብዚ ምርዳእ ተገይሩ ኣሎ። ካልኣይ ድማ እቲ ሓረስታይ ከየባኽን ጽቡቕ ዝኾነ ናይ ዓውዲ ስራሕቲ ከዳሉ ካሊእ ብስንኪ ብዕራይ ብስንኪ ገለ ዝጽገም ስድራ እንተሃልዩ ካሊእ ንጥምቶ ስለ ዘይብልና ተሓጋጊዝና ትምህርቲ ከኣቱ ባላ ምዕጻድ ይኹን ኣብ መኸዳ ይኹን ክንተሓጋግዝ ካብኡ ምስ ኣተወ ድማ ብሓሰኻ ብገለ ከይብላዕ እውን ጽቡቕ ዝኾነ ናይ መትሓዚ መኽዚን ኩነት ከዳሉ ሕብረተሰብ ኣብዚ ምርዳእ ገብር በመራርሓ ደረጃ እዚ መምርሒ እዚ ተዋሂቡ ናብ ታሕቲ እውን ክንከታተል ዝኽእል ምርዳእ ገይርና ኣለና ማለት እዩ። ሕዝቲ መብዛሕትኡ ስገም ጣፍ እውን ቅልጡፋት ዝበሃሉ ጣፋት ተሓረስታይ እውን ዝበፅሐ ይዓጽድ ኣሎ እዩ። ነዚ ዝሕግዝ ኣካል እውን ምሕዝ እውን ነይሩ እዩ። ማዓጺድ እቲ ጉልበት ሰብ እቲ ናይ ከተማ ይኹን እቲ ናይ ሓረስታይ ባዕሉ እናተወደበ እቲ ጽገም ዘለዎ ስድራ ስዋኣት ኣለዎ፣ ዓቕሚ ዝበሎ ዓበይቲ ሰባት ኣለዎ፣ ደቂ ኣንስትዮ መራሕቲ ስድራ ኣለዋ። ስለዚ ነዚኦም ኩሎም እቲ ዓቕሚ ዘይብሉ ሕብረተሰብና ብውዳበ ይኹን ብውልቀ ሓጊዝና እቲ ዘሎ ምህርትስ ናብ ቆፎ ክነእትዎ ክንረባረብ እዩ ዝግባእ። ተወዲብካ ዋላት መንግስቲ ሰራሕተኛ እውን እቲ ናይ ከተማ ሕብረተሰብ ነጋዴ ተራራሪና ከም ቢሮ ጥንኻር ገይርና እቲ ዘሎ እኽሊ ኣብ ቆፎ ንምእታው ድልዋት ኮይና ክንሰርሕ ኢና። እቲ ሓረስታይ ዝበፅሐ ቀልጢፉ ዓፂዱ ማይ ኣብዘይ ኣትዎ እንዳኸልሰሰ ከቕምጥ ተወዲቡ ስድርኡ ቤተሰቡ ክድግፍ ኣብ ኢድና ዝኣተወ እኽሊ ብዝኾነ ይኹን ምክንያት ከይጉዳእ ኩልና ካብ ላዕሊ እስካዕ ታሕቲ ዘለና ተጠናኺርና ምህርትና ናብ ገዛ ክነእቱ ምርብራብ ክንገብር ንኩሉ ሕብረተሰብ ንፅውዕ ማለት እዩ። ካብ ድምፂ ውሕስ መጽእ ራድዮ ትግራይ ዜና ሓደ ሰዓት ናባኹም እናበለ ይርከብ። ፍትዋት ሰማዕቲ ሕዚ ድማ ናብ ሱዳን ዝወስደና ሓበሬታ ከካፍለኩም። መዕርፎ ነፈርቲ ካርቱም ኣብ ድሮ ምጅማር በረራ መጥቃዕቲ ድሮን ተፈጺሙ። ንልዕሊ 2 ዓመታት ካብ ስራሕ ወጻኢ ኮይኑ ዝጸንሐ መዕርፎ ነፈርቲ ካርቱም ዳግማይ ውሽጣዊ በረራታት ክጅመር ሒደት ሰዓታት ኣብ ዝተረፈሉ መጥቃዕቲ ድሮን ከም ዝተፈጸሞ ማዕኸናት ዜና ሱዳን ገሊጸን።
ሱዳን ትሪቡን ንሓደ በዓል ስልጣን ሱዳን ጠቂሱ ሰዓት 4 ወጋሕታ ጸረ ነፈርቲ ሰራዊት ሱዳን ብርክት ዝበሉ ድሮናት ኳን ተዓገቱ መጥቃዕቲ ከም ዝተፈጸመሉ አረጋጊጹ መጠነ ሳዕበይን ዝምልከት ግን ዛጌድ ዝሃቦ ዝርዝር ሓበሬታ የለን ኣብቲ ከባቢ ዝርከቡ መሰኻኽር ዓይኒ ድምፂ ድሮን ምስምዖ መሲዒቡ ካብ ጸረ ነፈርቲ ዝትኮስ ሓዊ ከም ዝረአዩን ፍንጀራ ከም ዝሰምዑን ሓቢሮም ኣብ ውሽጢ ቀጽር ናይቲ መዕርፎ ነፈርቲ ድማ ዝተጎለለ ዒግታ ትኪ ከም ዝተርኣየ ገሊጾም ሰበስልጣን ሱዳን ትማላ በዛሃብዎ መግለጺ አህጉራዊ መዕርፎ ነፈርቲ ካርቱም ኣብ ትሕቲ ሓይልታት ጽጹሃዊ ደገፍ RSF ድሕሪ ምእታው ኣዝዩ ተሃስዩ ከም ዝጸንሐ መስርሕ ጽገንኡ ኣዋርሕ ድሕሪ ምውሳድ ድማ ኣብ 22 ጥቅምቲ ብኣቆጻጽራ ኣውሮፓውያን ናይ ውሽጢ ሃገራት በረራታት ክጅመር ምዃኑ ከም ዝገለጹ መንግስታዊ ማዕኸን ዜና ሱና ሓቢሩ ነይሩ ይኹን እምበር ብሰንኪ ሎሚ ዝተኻየደ መጥቃዕቲ ድሮን እቲ ጽባሕ ክጅመር ተወጢኑ ዝነበረ መደብ ክቐጽል ድዩ ክናዋሕ ዝወጽእ ሓበሬታ የለን ኩናት ሕድሕድ ሱዳን መውልዕ ሲዒቡ ኣብ ምብራቃዊ ሸነኽ ናይቲ ሃገር ኣብ ትርከብ ፖርት ሱዳን ዘለው መዕረፊ ነፈርቲ እዩ ንውሽጣውን ኣህጉራውን በረራታት ከገልግል ጸኒሖም ናብ ትግራይ ዝመልሰና ሓበሬታ እንትንረክብ ኣብ ቤት መዘጋጃ ከተማ ዓብዪ ዓዲ ዝረአ ዘሎ ዘይምዕሩይ ምሕደራ ናብ ዝተወደበ ስርቅን ብልዓን ከይሰጋገር ትኹረት ሂብካ ክስርሓሉ ከም ዝግባእ ቤት ምኽሪ ወረዳ ተሓሳሲቡ ካልኣይ ዘበን መበለ 39 ቤት ምኽሪ ከተማ ዓብዪ ዓዲ ኣብ ዝተሳለጠሉ ኣብ ቤት መዘጋጃ ከተማ ዝረአይ ዘሎ ዘይምዕሩይ ምሕደራ ንብልዓን ስርቅን በሪ ዝኸፍት ብምዃኑ ኣባላት ቤት ምኽርን ምምሕዳርን ትኹረት ሂቦም ክሰርሕሉ ከም ዝግባእ ተገሊጹ ከንቲባ ከተማ ዓብዪ ዓዲ ኣይተ ተኸላይ ተስፋይ ኣብ ቤት መዘጋጃ ከተማ ዝረአይ ዘሎ ክፍተታት መሪሕነት ንምምዕርራይ ብስርቅን ብልዓን ዝተጠርጠሩ ኣካላት ኣብ ትሕቲ ሕጊ ውዒሎም ጉዳዮም ብሕጊ ይረአ ምህላው ኣበሪሆም እቲ ቤት ምኽሪ ንመፈጸሚ በጀት 2018 ዓ.ም ኣስታት 152 ሚልዮን ብር ብምጽዳቕ ተዛዝዩ ምክብል ሪፖርተርና ንጉስ ኣማረ ጸብጺቦም نفتي زغصل بزرزر زحزناو زينان تنسجر تا كتما مقال كاب وانا تمحيشي خد كم زلو نراديو تجراي ريتو مزهو قال نبرتي كتما مقال حبيرهم بفلاي دحر عبيت بعلاز زلو من محياشة تا زلاقن مقبار كل حبرة سب مسا كلاز تا تواريدو كبابي اب موحاسب بنقحات كساتفالو دماي لمالو اباز قاب الزراري باتو ملام دم كبل مجويتي كترانن كالوت عينت جبنات كند سجات أتتا حبرة سب كم زنبرن أبز حزوان كاب زنبرو من محياش شرقي كم زلو نبرت كتما مقالة يزاربون نتحت أتتا تفتز حلفة حزو ريحش بقى زي نين حسنا حملة زنبرة سرو عين خندار أخي بجاجتنا خفتك نسحبك متهونير حزقين قورو تراقاقيني كابتي قدم حزق صنحه ناتا ما حيش زخدو لمنقدلو زملكوتهم اكلاتون ناي صدتا اكلاتون كم دنري زلناون تزنبره نا قرفو يخلو حزي صبني يزول مالت قدم لنا زرعنا يونرنا موجويتي مقتلتي حنق زنبر حزي تما حيشو تبرتسون يرئي له حلوون يزلو بتقلت رؤيتها اللي خافتنا يتصتنا حيل خا دحنا ايضا الحزين زحشن اشتن كلكم مول يكون قزحش الحزين دق زحدر الحزين دق انقصاص الحزين فلازم باجاج زنبارا مجويتي حزي مشان الدحنا يزمسل صدتا كتما مقاله تمحيشو بمبال شلل مبال كم زيدلن يقداس تمالو حس صدتا زلو خبابي نمفطر حزون بنقحت كساتف كم زلو ايوم تزاربوم ግን መልኢኻ ይምለን ለይባስ ኩል ሸዓለ ቀጣፍስ ኩል ሸዓለ ናይ ዳማቱ ዝምነስ ኩል ሸዓለ ሶዝ ኩል ሸዕ ስለዘሎ ጠፊስ ስለዘይጠፍ ክጠፍ ብትኽል መንገዲ ወላ ተዘይጠፍ እውን ናብ ምድኻም كنوم صوت خوينا حد كبابينا كنحلو كنقللنا مشيت ديو قطر ديو وارديا كنوص كنخللنا من اسيت وديو مقصلو ازخم تقصيلو تبرتسونا حالي منغستوهم يرقصر نصات تقصر تحيزو كدحن الحساب لنا حرتسب لكن بقصيلو تساتفخنيو حرتسب صحبا نغير يلي كل الناس تتصتس نعنالس بقى ملكتنا عيلنا كنحسنينا حبرتسب اب كبابيو نزر رايو سرقي كتران كالوت جبنات تملكت نبز ملكتو اكل بمقراب حاجه زي كخون الله دما يبلوم صصصا حرتسب حسكانديو طناخر زخل حزي بحيلي صصصا حيلي بحيلي بولايس منامن اصبق كنتات له استهلك ايه حبرتسب لدي حاجه زخنيو حبرتسب زحبا نغير يلي كابعنا سلازوص وينجلنا تبعنا سلازوص ليبا كلنا خنقاتاتني انا إذا حاجه زنخنينا
كنتكم كنخلينا كنتكم كنينا له نمكرنينا لدقنا له قرويتنا لدقنا له نمكرنينا مالتي أوزي عتمتمت ذل أوزي تحشوشو كله أما على ذله من يخاكل كله ناب جزاي زي ما تسألني كبل يولد صباح نقولنا كاوز جزازي مسود أنا فت جزازي يتسكر ستتاون برقص ينقريو واحد حيلي واحد نايت حيلي ጸጥታ ከለ ይክል ከخبر ይክል أنا بزقرو كله تحد بزقرو له ስለዚህ ጸጥታ ክንሕሉ ንክእል ንባዕልና ሕዝውን ባዕልና ሕብረተሰብ ጸጥቱ ክሕሉ ዝክእል ካብኡ ዝምልከቶ ኣካል ኣሎ ከም ትካል ናብ ፖሊስ ትወስድ ናብ ሚሊሻ ትወስድ ናብ ሕጊ ተቕርብ ተዋዲድካ ተሳኒኻ من ከከባቢና ክንሕሉ ከለና ሓደ ዓይነት ኮይና بفيت لفيت حلاوة كلي اللي هو بفلا دك نستيون حلاوة كحلي اللي عفتك جزءن جراوتن كسرقة لسوق مالي ولي بقاصرنا تمنجستون تسأتهون بقى كقاصرنا هو بقى كقاصرنا هو تفعسر اللي باون جوب قصعتك وسدني هو شيء خاش اللي خم حلاف كلي ولي قد محزكم وينيرو تدحزمو بدحري خمس دنيرو حزكم خم خوني ولي قاصر كلي اللي هو تبرتسون حلاوة تنكر خد اللي هو بسنكي نقداو نحن أمريكان تشاينان واغا نداد علم كنكي كمز تجددت حبيرو واغا نداد علم أبطو مزحلف حموش توارح ترأيو زي فلت منكاي واغا كمز رأيو تحبيرو زلو نقداو نحن أمريكان تشاينان نمنكاي واغا ندادي كأند مخنيات مخانو دما صاب رويتورس يملخت أب منغوتن هاجرات زلو نقداو متفنان سعبو حنتي أب العلة حنتي بزمر معقبات تقلب إنرجي كنك يزبل سقاس زحدرو مقربتي واغا نكيوم ندادي ببزحي يقرو كم زلو قليزم أب كلتا تكالات أغربت ندادي دهساس زي كايد رويتورس كاب 0.03 ميتاويت كساب بادو نتوي 46 ميتاويت واقع بمنكاي نحد برميل ندادي ب57 نتوي 52 سنتيم كساب سوسان حد نتوي بادو $1 مقرب كمز تلو مرقاقيتو أمريكان تشاينان يكايدو زلوان حنح نقدي انتقصيلو واقع ندادي كاب منكاي حالفو كتو علم ب7 ميتاويت قنس كمز خل وانا دايركتور تكال نقد علم دكتور أوكونجو إيويلا أبتي زحلف سومونات أنقان منبارن رويتورس الزخاخيروم بزعبا انتاينتن سعبين ملقو محصن ويدما فيستولان زملكت حبريتا نباخو مكنبل ملقو محصن مالت كالات محصن كاب نبورا قمامطو بموراد بمنشرتات كودغن ويدما ناب دغه زي نبورا بمحصن كبابي صقطي بمفطار شنتي مفساس شنتي كاب قططر واصا مخانن شنتي قرراتن سقاين كالوت ناي طعنا سعبينات زفتريو زي حمام دحري حكمنا منشره ويون كانسر محصن بسرع ببزحي حرسي نويح غزي كبيد نغر بملعل بسنك عدمه كافتوم مبغسيتاتو تروقحتيوم ملقو محصن زفتر ጨዋዳዳትን ቲሸርት ትሹታትን لعل كبل بزته تقصون كالوت مخنياتاتن ابيلو እቶም ጨዋዳታትን ትሹታትን አካላት ማህፀን ክድግፉ ምስ ዘይخلو ወይ ድማ ክዳخሙ ከለው ዝፍጠሪው فيستولا مالت دما بوشتا أكلاتنا زغوانف نمر زي كونه كفتات تخون بزتفلالي مخنياتات بزتفلالي نايسون نتنا كفلتات كغاطم زخليو بزحات اديتات ولدن بحفشه دق انستيو حمام ملقو محصنن فيستولان ملكتات تريا نحكيم كزراربا وي دما حتى بزي مخال ملكتاتن كمنبر بمحساب بزي مفلاطن وي دما نبعلن كاب سدرا بيتن بمغلال ننوح عمتات زسقايا كم زلوا زتفلالي جزان جزا بستجور مصنعتات يملخطو بزعبا فوستيلان اشتزي كاب بلنا فتوات سمعتي كاندي ملعليو مكلا خليو كحكام يخلو زبلنو كالوتن مسارحتنا معرف جبر صديق باندبت بعلميا زي سعب زينا السنادي الله تختاتيلنا نملس دكتور ملأكو أبرها سبيشاليست حكمنا محصنن تنسن كمون هوسبيتال هاملين سبيشاليست حمام فيستولان ملقو محصنن يوم انتاينت حمام فيستولان ملقو محصنن عملكتنا حتتنا يوم كم صعب يبرهو ملقو محصنن እንደገና ያው بحرس زمت ጸገሚዩ ግን ደክታም ዝኾነ ፕሮግራም እዩ ግን መንቀሊ ናይ ሙልኮ ማህፀን ኣብ ዓድና ከምዚ ናይ ፊስቱላ ብኣጸጋሚ ሕርሲ ጓል አንስተይቲ ወይ ትመውት እያ
ተተሪፋ ድማ ወዲያውኑ ሽንቲ ሰገራ ዘይምቁፅጻር ያጋጥማ እሱ ተሰጊራ እንደገና ድማ ዕድማ አምሳ አኸለ ምስ ዕድመ ምስተፈላለዩ ምክንያታት ተሓዊሱ ሕርሲ ብጣዕሚ ዝተናወሕ ብዙሕ ዝወለዳ ደቂ አንስትዮ ማህፀነን ይንሸራተት ማለት እዩ ናብ ወሊድ ግዜ እውን ናይ ሰገራ ማንቱስ ናይ ምስንጣቅ ያጋጥም እዩ ቅድሚ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ሕማም ፌስቱላን ምልቆ ማህፀንን ኣብ ዝሓሸ ብርኪ ማለት ዳርጋ የለን ናብ ዝበሃል ደረጃ በፂሕ ምንባሩ ዝገለጹ ዶክተር መላኩ ኣብዚ ሕዚ እዋን ግና ዝርግሐ እቲ ሕማም ሰፊሑ ምህላውን ክንዲ ዝተኻኣለ ድማ ሕክምና ይወሃብ ከም ዘሎን ይሕብሩ ኣብ እስራ ያው ጦርነት ምስተፈሰተ 17 ዓመት ለድሕሪትና ተመልስና ማለት ነው ስለዚህ ከዚ ክንረዮ ተለና ተፌስቱላውን ወሲኹ እዩ ካላይ እንደገና ሙልቆ ማህፀንውን ምስኡ እቲ ዝነበረ መግዛዕቲ ነውሕ ግዜ ብእግር ንኻድ ደረጃታት ኣለዎት ሙልቆ ማህፀን ቀዳማይ ዝነበረ ዳሕራይ ብትጸገም ናብ ራብዓይ ደረጃ በፂሕሎ ከዚ እንታይና ሓሲብና ዳሓሳስ ጌርና ምስ ጥዕና ቢሮ ማምስ ዳርጋ 8000 ዝኾኑ ሙልቆ ማህፀን ዘለዎን ኣብ ትግራይ ተጠርጢሮም ቅድሚ ዓመትን ፈረቓን ዳሓሳስ ጌርና 4000 በዓል ሞያ ጣይሽና በብቦታን ክምመይ ተገይሩ ዳርጋ 1000 ዝኾኑ ሙልቆ ማህፀንን 100 ዝኾኑ ፌስቱላ ብዚ ተዋደደ መሰረት ሓኪምና እንደገና ድማ ትንሰርሖ ናይ ሙልቆ ማህፀን መጥባሕቲ ዓለም ዝበፅሖ ደረጃ እዩ ደቂ አንስትዮ ትሕቲ ዕድመ ክምርዓ ከም ዘይብለንን ኣዴታት ክወልዳ ከለዋ ድማ ቀልጢፈን ናብ ሕክምና ክመጻ ከም ዘለዎን ዝገለጹ ዶክተር መላኩ ሕማም ፌስቱላን ምልቆ ማህፀንን ምሕካምን ምክልኻልን ከም ዝከኣል ይገልጹ ፌስቱላ 100% ይሕከም እዩ 100% ድማ ተናእሰ 95% ንከላኸሎ ንኽእልና በተለይ ኣብዚ ዘይማዕበለ ዓዲ ዛባ ካንሰር ገለ ትቆጻጸር ትኽእል ብወሊድ ግን ዝመጽእ ክትወልድ ኢላስ ፌስቱላ ክትታሕዝ ይብላት ዝብላን ጭርሖ እዩ ዘለና ስለዚህ ኣብ ኩሉ ናትና ጭሕሮን ፌስቱላስ ምሕካምን ምክልኻልን ይካል እዩ ዝብል እዩ እዚ እውን ሙልቆ ማህፀን ብግዜ ተዝርከብ እሱ እውን ምሕካም እንደውም ብዛሓሸ መንገዲ ኣሜሪካ ዝስራሕ መጥባሕቲ እዩ ኣብዚ ትግራይ ዝስራሕ ዘሎ ብዛዕባ ሕማም ፌስቱላን ምልቆ ማህፀንን ኣብቲ ሕብረተሰብ ዘሎ ግንዛቤ ንኽዓቢ ትኹረት ሂብካ ክስራሓሉ ከም ዘሎ ዶክተር መላኩ አብርሃ ፀዊዖም ነበር ፕሬዝዳንት ፈረንሳይ ኒኮላስ ሳርኮዚ ተኣሲሮም ነበር ፕሬዝዳንት ፈረንሳይ ኒኮላስ ሳርኮዚ በምኽንያት መጉዳል እምነት ህዝቢ ዝተዋህቦም ፍርዲ 5 ዓመት ከፈጽሙ ቤት ማሰርቲ ከም ዝኣተው ተገሊጹ ከም ኣቆጻጽር ኣውሮፓውያን 2007 ኣብ ዝተኻየደ ፕሬዝዳንታዊ መረፃ ፈረንሳይ ካብ መንግስቲ ነበር መርሐ ሊብያ ሙዓመር ጋዳፊ ገንዘብ ብምቕባል ውዴት ፈጺሞም ብዝብል ኣብ ዝሓለፈ ወርሒ ብዩን 5 ዓመት ከም ዝተዋህቦም ይዝከር ገንዘብ ህዝቢ ሊብያ ንጎስጓስ መረፃ ካብ ዘውዕሉ ድሕሪ 18 ዓመታት ዝተኣሰሩ ሳርኮዚ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ዝተኣሰረ ፈላማይ ፕሬዝዳንት ፈረንሳይ ኮይኖም ኣለዉ ነቶም ካብ 2007 ክሳብ 2012 ኣቆጻጽር ኣውሮፓውያን በፕሬዝዳንትነት ዝሰርሑ ፍርደኛ ጠሚቱ ኣብ ዝተኣከበ ሪቶ ማእሰርቶም ዝደገፈ ህዝቢ ከም ዝዛይድ ዘጋርዲያን ጸብጺብ ብለና መሳርሕትና ዲማ ማረ ከም ዝጸብጸቦም ኣብ ከተማ ዕዳጋ ሓሙስ ዝተሃነጸ ብፀሓይ ብርሃን ዝሰርሕ ፕሮጀክት መስተማይ ተመሪቑ በምትሕባር ቢሮ ማይን ኢነርጂን ትግራይን ትካል መድሕን ህጻናት ዩኒሴፍን ካብ መንግስቲ ዴንማርክ ብዝተረኸበ 76 ሚልዮን ብር ሓገዝ ኣብ ከተማ ዕዳጋ ሓሙስ ዝተሃነጸ ብፀሓይ ብርሃን ዝሰርሕ ፕሮጀክት መስተማይ ተመሪቑ ኣብቲ ስነ ስርዓት ምረቓ ዝተረኸቡ ሓላፊ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ኣይተ ተኽላይ ገብረ መድሂን ኣብ ትግራይ ብሓይሊ ፀሓይ ዝሰርሑ ፕሮጀክታትን ምትእትታው ይስራሕ ከም ዘሎ ገሊጾም እቲ ዝተመረቐ ፕሮጀክት መስተማይ ኣብ ትግራይ ካብ ዝተኣታተው ብፀሓይ ዝሰርሑ ፕሮጀክታት እቲ ዝዓበየ ምዃኑ ድማ ገሊጾም ብምኽንያት ኩናት ናብ 15 ሚታዊት ወሪዱ ዝነበረ ሽፋን መስተማይ ትግራይ ሕዚ ናብ 40 ሚታዊት ከም ዝበለቶም ሓላፊ ገሊጾም ትካል መድሕን ህጻናት ሽፋን ማይ ትግራይ ንክዓቢ ዝገብሮም ንዘሎ ስራሕቲ ድማ ኣመስጊኖም ኣለዉ ተወካሊት ዩኒሴፍ ሚስ ማርኮ ካግሾማ ኣዴታት እቲ ከባቢ ማይ ንምርካብ ዝኸዶ ዝነበራ ገልታዕታዕን ዘጋጥምዎ ፀገማትን ካብ ምቕራፍ ብዝዘለለ ቁጥባዊ ፀገም እዚ ከባቢ ኣብ ምፍታሕ ልዑል ዕጃም ኣለዎ ኢለን እቲ ሎም ዝተመረቐ ፕሮጀክት መስተማይ ብመዓልቲ ን8 ሰዓታት ግልጋሎት ከም ዝህብን ንልዕሊ 30,000 ሕብረተሰብ ተጠቃሚ ከም ዝገብርን ድማ ኣብቲ እዋን እቲ ሓቢሩ ከም ጸብጻብ መሳርሕትና ገነት ካሕሳይ
نفتي بزرزر زحسكو زينا نتنسجر فتوى السمعتي بيرو تكنيكين مويان سراح أدل فتران أب كلتا شحن 10 عام تمرت نلعلي كلتا 250 شح تمهارو بسرعن بزي سرعن ممهارن مثل طعنن تلمحيزو يسرح كم زول قليزو لمزبن بمسرز وص ممرحي 10 تخفلين نزودون نكالوت وجناتن بزي تفلالي عودتات مويان مسلطانن نمبقعن سراحتي قدما مدلاو كمزوجنون حبيرلو مسارحتنا راهيل ارغاوي توسخلوام ፖሊቴክኒክ መቀለ ኣብ ዓመት ብስሩዕ ክሳብ ንክልተ ሽሕ ተምሃሮን ብዘይ ስሩዕ ድማ ክሳብ ን10 ሽሕ ወገናት ትምህርትን ስልጠናን ናይ መሃብ ዓቅሚ ከም ዝነበሩ ዘመላኽቱ ምክትል ዲን ፖሊቴክኒክ መቀለ መምህር ሽሻይ ገብረ መስቀል ኮይኑ ግና ኣብ ሕሉፍ ዓመት ውሕዳት ተምሃሮ ከም ዝተቀበለ ይገልጹ ኮሌጅና ብመደበኛ እስከ 2 ሽሕ ቀበል ይኽእል በዝሒ ብሓፂር ስልጠና እስከ 10 ሽሕና ስልጠና ኢና መጽና ሕዝውን በቲ ምክንያት ጂኖሳይዳዊ ኩናትን ዘሎ ዘይምርግጋዕን ኣብ ዝሓለፈ ዓመት 2017 ዝተሓተ ቀበላ እዩ ነይሩና ማለት እዩ እዚ ማለት ከባቢ 212 ጥራሕና ተቀቢልና ኣይነበረን ሰልጣነ ስለዚ ተመንእሰይ ናብ ቴክኒክን ሞያን ኣብ መምጻእ ክፍተታት ነይዎ ሶ ቴክኒክን ሞያን ሰልጢኑ በቀሊሉ ዓርሱ ስራሕ ዝፈጥረሉ ዕድል ኣብ ቴክኒክን ሞያን ጥራሕ ይዘሎ እቲ ኮሌጅ ኣብ 2018 ዓመተ ምህረት ብዝተፈላለዩ ዘርፍታት ሞያ ብስሩዕን ብዘይ ስሩዕን ንድዕሊ 6000 ወገናት ትምህርትን ስልጠናን ንምሃብ እኹል ምድላው ከም ዝገበረ ድማ መምህር ሽሻይ ይሕብሩ 2018 እውን ናይ ነባራት ስልጠና ምዝገባ ተኻይዱ ስልጠና ይጅመር ለዩ ናይቶም ነባራት ልጸንሑና ሓድሽቲ እውን ዝመጹ ብኩሉ ሞያ ተዳሊና ኣለና ብዙሕ ሞያ ኢለለና ኮንስትራክሽን ኣለና እዩ ኮንስትራክሽን ስትራክቸራል ኮንስትራክሽን ወርክ ላይና እዩ ናይ ቦምባ ስራሕቲ ኣለና እዩ ኤሌክትሪካል ኢንስታሌሽን ኣሎ እዩ ኤሌክትሪካል እውን ኣለና እዩ ኢንዱስትሪያል ኮንትሮል ቴክኖሎጂ ኣለና እዩ አውቶሞቲቭ ኣለና እዩ ከምኡውን ሆቴል ቱሪዝም እውን ስልጠና ንህቢና በሆቴል ቱሪዝም በኢንፎርሜሽን ቴክኖሎጂ አካውንቲንግ አድሚኒስትሬቲቭ ኦፊስ ማኔጅመንት ሰርቬይ ድራፍቲንግ እዚኦም ብሙሉእ ብሲመንት ቴክኖሎጂ እውን ቀጻሊ ክንህብ ንኽእሊና ካልኦት ሞያታት እውን ተዳሊና ኣለና ማለት ሓዚ ብስሩዕ እስከ 15 ክንቅበል ንኽእሊና ሓፂር ስልጠና እስከ 5000 ክንቅበል ናብ ዝዓመት እዚ ንብል ብሓፂር ስልጠና ዕዳጋ ተኮር ዝኾነ ሓፂር ስልጠናታት ሰልጢኖም ምን ድሕር መስርሕ ቦታ መንግስቲ ለቕርበሎም ዝተኣሳሰሩ ሲድሜን ለሆም ሓዊሱ ምስ መዳርክቲ ሓዊሱ ብዓቅሚ ደረጃ እውን ኮሌጅ ናይ በሓይል ሰብ ይኹን ብእታወት مستفላለዩ ፕሮጀክታት በመቅራጽ ዝተጠናኸረ ስለ ዝኾነ ናይ ማተሪያል ሕጽረት እውን ይብልናን ማለት ነው ስልጠና ለኾን እኹል ማሽነሪ ኣለና እዩ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ በወገነን ኣብ ትግራይ ሎም ዘበን 12 ክፍሊ ዝወድኡ ልዕሊ 32 ሽሕ ተምሃሮ ኣብ ኮሌጃት ኣትዮም ክመሃሩ ትጽቢት ይግበር ኢለን ሎም ዓመት 12 ክፍሊ ፈተናት ላው በይነሎ ናይ ኮሌጃት መተውነቱ እውን ኦረድ ተነጽሩ ይሕሲ ፌደራል መንግስቲ ይኸሎ ከም ቢሮ እውን ለና ኮሌጅ ክለኺና هذه تسويس جبر كم تجري ناب 32 شهر أكل 12 ክፍሊ ተፈቲኑ ናብ ዩኒቨርሲቲ መተውነ ወዘይራ ኸበ ኣብ ኮሌጃት ኣትይኹም ማህር ትስቢት ይግበር ማለት እዩ 44 ዝኾና ናይ መንግስቲ ኮሌጃት ኣለዋና ካብዚ እንተን 41 ዝነበረን ማተሪያል ካፍቲን ኣራርየን ናብ ስሩዕ ተግባራት የነለዋ ኮሌጃትና እውን ንሕና እውን ቢሮና ደገፍናየን ኣብ ከባቢን ዘሎ ተምሃራይ ኣመስጊበን ትምህርቲ ጅምራ ብፍላይ ፍታ ዓበይቲ ንትግራይ ኢኮኖሚ ክቅይር ዝኽእል ኣብ ኢንዱስትሪ ኣትዩ ክሰርሕ ዝኽእል ተወዳዳራይ ዝኾነ ኣብ ዕዳጋ ተወዳዳሪ ክሽንፍ ዝኽእል ብቕዓት ዘለዎ ተምሃራይ ክፈሪ እዩ ዕላማ ሒዙ ዝንቀሳቐስ ኮሌጅ ትቢሮ እውን ንሱ ተባባዕ ኣብ ዝምድላው ዝንርከብ ኣብ 2018 ዓመተ ምህረት መንግስታውን ውልቃን ኮሌጃት ትግራይ ብስሩዕ ልዕሊ 53000 ብዘይ ስሩዕ ድማ ልዕሊ 200000 ወገናት ናይ መምሃር ትልሚሒዘን ምድላዋት ይገብራ ከም ዘለዋ ዝሕብራ ወይዘሮ ኤልሳ መናእሰይ ካብ ስደትን መሰል ተግባራትን ተቆጢቦም ዓርሶም ብሞያ ከብቁዕን ክልውጡን የተሓሳስባ ሎም ዓመት ናብ 53000 ዝኣክል ብመደበኛ ትምህርቲ ተቀቢልና ክነምህር መደብ ሒዝና ምንቅስቃስና ንርከብ ብዘይ ስሩዕ ድማ ናብ 200000 ዝኣክል ኣብ ከባቢ ዝርከብ ማሕበረሰብ ናብ 45 ዝኣክል 1000 ዝኣክል ሓረስታይ ትግራይ ኣብ በብኸባቢኡ ዘለዉ ኮሌጃት ነቲ ስሩሑ ዝጠቅም ዘይ ስሩዕ ስልጠና ንኽንህብ እዚ ትልምሒዝና ንቀሳቀስ ዘለና ስለዚ ዕሪ ሓደራ ዝብል መንእሰይ ትግራይ ብፍላይ ኮሌጅ መታው ነጥቢ ዝረኸብካ በቋራጭ ስደት ኬድካ ክሰፍት ምድላይ በቋራጭ ብዙሕ ቅርሺ ክትረክብ ምድላይ ካፍልጦ ወፃኢ ዝኾነ ዓይነት ናብራውን ክትመርሕ ይትኽእልን ዓዲ ሁኔታ ሃንጽ ንሕና ከም ቢሮ እውን ነቲ መንእሰይና ክንድግፎ ዝኽእል ነገር ንምድጋፍ ካልእ ስራሕ ክህልወና ይኽእልን ትግራይ ካብ ዘለቶ ብርኪ ቁጠባዊ ቅልውላው ክትወፅእ ብሞያን ብትምህርትን ዝበቕዓ መንእሰይ ክትውንን ይግባእ ዝብላ ወይዘሮ ኤልሳ መናእሰይ ኣብ ኮሌጃት ዘሎ ዕድል ትምህርትን ስልጠናን ብግቡእ ክጥቀሙሉ ድማ ምዒደን زين هذا ساعة زعلت هذا مكتتال لكم فتوات سمعتي حبريتا كبلكم
ፕሮጀክት ምንغናق ሓረስታይ መሰረት ዝገበረ ምጥጣዕን ክንክንን ሃፍቲ ተፈጥሮ ልዕሊ 66,000 ሄክታር መሬት ትግራይ ምኽላሉን ምሕዋይን ምጅማሩን ወርልድ ቪዥን ገሊጹ እዚ ዝተገለጸ አፈጻጽማ ፕሮጀክት ምንغናق ሓረስታይ መሰረት ዝገበረ ምጥጣዕን ክንክንን ሃፍቲ ተፈጥሮ ሓደ ዓመትን ቀጻሊ ትልምን ምስ ዝተፈላለዩ መድረክቲ አካላት ኣብ ዝተሳለጠ መድረኽ ገምጋሚዩ አፍቲ መድረኽ አካይድ ስራሕ ፕሮግራም ወርልድ ቪዥን ጨንፈር ትግራይ አይተምክኤለ መረሳ ወርልድ ቪዥን ዝበረሱ ከባብታት መሊስካን ምሕዋይንን ምምሕያሽን ማሕበረሰብ መሰረት ዝገበረ ስራሕቲ የሳልጣል ኢሎም ኣብ ውሽጢ 5 ዓመት 2000 يغريتا 250,000 هكتار مريتن تفطر هافتن محواين عقمين معباين تلمو أب زحلفة 2 عامات طرح لعلي تلمي 66,000 هكتار مريت كاب 7 انسسان من خخاء كمز تخللن محواي مجمارون قليزهم أب بيرو حرشان هفتي تفطرون تيغراي دايركتوريت المعات دني ايتو تسفاي تخلا هيمانوت بروجكت من غناق حرستاي مسارس قبره متطعن كنكن هفتي تفطرو اواصاي بحبرتسب قبولنا زرخبن لوطي ممزغاب جمرن مخانه حبيرم بروفيسور متوكا هايل بوغنوم تيغراي قدم كبل اب زفر هفتي تفطرو بزي مزغبوت لوطي ببرك علم كمز تشلمت دحري مزخخر حرستاي مسارس قبره متطعن كنكن هفتي تفطرو بروجكت مناس سيدك أنستيون بنقحات كساتفون كربحون يقبايلهم بلوت أتمكرو زلوم حرستوت ورداتات ندباز حمان تأمقام لاشين بقديوم بمحبرن بولكان متطعن كنكن هافتي تفطرو بمسرحهم عقم حيل سب بمعباين أب كبابيوم مسحافتي تفطرو زي تتحزل معات انسسان نهبن لوطي ممزقاب مجب ماروم حبيرهم فتوات سمعتي حزون زين حد ساعتي خما بمكتتال تركبوا حزرما صبصبا سبورت زغرو لي غزي اير وصحنا صبصبا سبورت كيقصل يوم سلام طعنا هبلنا دحن دمشكم كبراتن فتواتنا دمزتنا الساعه زحركم زينات سبورت زمن برهان حزلكم قريبه نختكاتلو بعخبرات يقدم فلما اتلتيكس تمت حبريتا كهبكم غانتا اتلتيكس وردا ذاتا اب قرب غزي تمسريتا استات 30 سغنات حيزا ام سلطان تركب حلف اقوار أتليتات فاسيكا تفرين حيلم دباشن سلطنت أتليتات بروجكت أتليتكس وردا ذاتان تخونم يوهبون زلو سلطنة برتعم بمسرح بازل على درجة نمسح رأي كم زلو وميقلسوم ففت الجمهور تجزين وحتى رجزي وابزي خلت ورحنا سلطنة تسفاون لمقراص ولا تاريخ مكس كعكس الخام جراس على تمكروس هنا جزانا خدنا ون كابزل بدأ سكنا محيش خدنا كن سرح قنت ناي أتلتيكس مسرحتات كل نجار كمال إنه واي خلي كزينا نسلطن بمعلتين نسلط حدش سبورت خزي كم ما جوكار مثلا خزي جمرنا هنا مسلطن حملنا زحمش صور حسل السلطن فو خزي دحنا خازجين لوط أمصنا كازو خاي قاصله لوط كامص يداليان لعلي تنكرن هاجر كعوتي يداليان إذا بروجكت أتلتيكس أب حصير جزء تمسريتا سجنات محافة تكاتاتات نفرع علما الناس رح تركب جانتا أزبلم أسلت أنا تا بروجكت ممرادر ومامم بلوسات أتلتات زفري له مأخل كون يسرح كم زلوا يبره استمسرت له أو خلتش عن 10 شوعتن أو حاملة 16 جميرة كاو تبقيسة أو كسب حزي 3 زخون سلت أنتي أجت أمي 10 زخون تبعتيو 10 زخون دق انستيو سلط انت يلون يوم كاو 100 متر كساب 800 متر ابتي ما يچوز تخايده تساتفنا اينا صبوق زخون انت ينيرو ግን بزبلص خا حزي از تساتفنالو ولا اب درجات استخاتتت قلعلتنا يا ابتم سلط انتيس دغافن ناي بوتا ممچچاين طرح يزدليم به اتخالي اسكواص ويام سبورت اب هنصات ولدو عبي بصحيت سلازلون ناتلتيكس دما اتخابي تمراص بمخانم كموردا ناب تحت وريدونا سرح كم زركب كيلا سبورت وردا ذاتا ممريم انا باي يغلص كم وردانا مستب تمنسي ناب سبورت امتيخا وديكا انقساس مغبار مس مدارك اكالات ام مسرح مست محبرسب تقلالي صبو كنتات يزلو صبو هاهو مالتي تي ولدو تمنسي كاب زي يخون بوتا معل وصيو ناو سبورت اتيو صبوزو منقساس نخغبر كم وردا مالتي مس تولرت عاد سهافتي يخون مس زغطم اغاطامتات مسناي حد انجوتات تاساسيركا ام مسرح بدنبي كنسرح لنا طنكرنا كنسرحنا يزبل مالتي بروجكت اتلتيكس وردا زاتم بخلتي وصوتا 30 سلطنت حيزه اب مسرح تركب
بزرزر زحاز كله ناب كعس أجري متحابرتها كسجر كله خدمة بروجكت كعس أجري هارموني نسجنات مسيرتها والسلطنة كعس أجري إنها بيركب سجاو زفرو اب بروجكت كعس أجري هوسبيتال هارموني تحقيفهم كلتهم عقمهم كعبيلهم ابزخ اول مسيرتها والسلطنة يوسد زلو سويب صالح يوناتان عالم قباتو تلان اب كل عدمه تحت 15 زركبوا سجنات خوينهم ابز عبي بركين مبصح راي كم زلوهم يገልጹ كشنا بالتخال متن لا عقم يقبر لي طعم دسل سلطناتنا نقبر لنا امزل فلت بسومن 4 عنا نسرح تمرتنا لي 3 عنا نسرح لنا كاو خزي طعم دسل سرحنا نسرح لنا بزح خزي لين كل نقر بزح يرنا لمثالي همس كنترول دريبل بزح نقرنا خينا عاود تسفين الناس كل زمان بيزك تكنيك خزي باس كو استا حجزني سبيشال تكنيك اير لاي بقى نخبل لهم خاك توقع قطات ام حشو سلطنا زي حريفي او زمناو لخونه سلطنا انا نسلط لنا زوابهم زل سلطنا كيدت كعس أجري كاب ممحياش بتوسخي بسن مغبارهم مستمسغنو كخونو كم زحجزهم زغلصوتهم سجنات نقصال دما بلصات تصاوتي كعس أجري مخان قنديشتهم مخانو وسيخهم يحبروا انت حوار سنن مغار بخوني يعني مع 10 ساعات ناده ديسبلين اخالك ينوعد بتعني او سنن مغار لمرنا انا كاوز كيلو كده كالسكيلز كتصوعي دلانا لما ترشات من تيسيو كاو هوستال هارمون كده لا سلطاني تشاوت البيت سيل محجازي يسرى له تلمنيني بقى بزتلمي برتعك سرحني تنكيرنا تمرتي تمهيره تسريحه طرحيا ولعل الدرجه كيصح لغاي كاوز وطي عاوي درجه كرايدل عدمهم مسرت زغبره سلطنا يوهبهم كم زلو زحبره دما اسلطاني بروجكت كعس أجري هوسبيتال هارموني يوناس غزايو تحت 15 عام سلالغونو ازياتهم غراسلوتينا نسوي مغنياتو او البيزك تكنيك سبيشال تكنيك مو سينا نصرح مزنقول ازياتهم غنا سلالغونو فيزيكال فيتنس مع اندرانس منام سلاليد اليوم مستين احنا عبيت نصرحي او نصرحي زمناو لغنا لعبيت الباو سلطناتات فولي زنقول على باو سلطناتات دما او غراسلوت تمسرتينا نهب علامة اتا بروجكت كعس أجري دما كاب كلهم حليفهم نهاجرهم كل زغلو بلصات تصاوتي كعس أجري مفراي مخانو اتسلطاني وسيخ يزارب ياو نازغانتا عويشتو برغت تتكأت سبورتنياتات او تግራይ ለሆነ ካብ ትግራይ ወጽዮም በኢትዮጵያ ደረጃ ለካይድ ና ፕሮጀክት ውድድራት ከይድ 5 ታፊ ትልበለጽ እዩ አው ተረየም ድማ አካዳሚ ለአትዩ መንገድ ይፈጠሩ አካዳሚ ተተረየም ድማ ተሕት 17 ዓመት ብሔራዊ ቡድን ነሙ ካልዓቅሞም ልልዓለ ኢሉኾን እታ ፕሮጀክት ኣብ ዝተፈላለዩ ክልል ዕድመ ዝርከቡ ብሓፈሻ ልዕሊ 140 ሰገናት ብምጥርና ፍስልጠና ኩዕሶ እግሪ ኣብ መሃብ ትርከብ ናብ ዛዕባታት ወጻኢ ክሰግር ከለኹ ድማ ቻምፒየንስ ሊግ አውሮፓ ሳልሳይ ሰሙን ግጥማት ቻምፒየንስ ሊግ አውሮፓ ሎም ምሽት ክካየድ እዮም በዚ መሰረት ድማ ጋንታ አርሰናል ኣብ ሜዳ ምስ ስፔናዊት ጋንታ አትሌቲኮ ዲ ማድሪድ ክትገጥም እዮም ባየር ሊቨርኩሰን ምስ ፒኤስጂ ኮፐንሃገን ምስ ቦሩሲያ ዶርትሙንድ ኒውካስል ዩናይትድ ምስ ቤኔፊካ ፒኤስቪ ኤንድሆቨን ምስ ናፖሊ ዩኒየን ሴንት ኩሌይዝ ምስ ኢንተር ሚላን ቪያሪያል ምስ ማንቸስተር ሲቲ ኩሎም ግጥማት ምሽት ሰዓት 4 ክካየድ እዮም ቻምፒየንስ ሊግ አውሮፓ ጽዋሕውን ትቕጽል አትሌቲክ ቢልባኦ ምስ ቋራባግ ጋላታ ስራይ ምስ ቦዶ ግሊምት ርብዑ ጎደል ንኽልተን ትብል ጽወተን ትፍልማ አትላንታ ምስ ስላቪያ ፕራግ ባየር ሙኒክ ምስ ክለብ ብሩዥ ቼልሲ ምስ አያክስ ኢንትራክት ፍራንክፈርት ምስ ሊቨርፑል ሞናኮ ምስ ቶተንሃም ሆትስፐር ሪያል ማድሪድ ምስ ዩቬንቱስ ስፖርቲንግ ሊዝበን ምስ ማርሴይ ጽባሕ ምሽት ሰዓት 4 ዝካየዱ መርሃ ግብርታት እዮም بحموشة نتبه فلايت مرحز نورته غانتا ليفربول اب زحز ساعات اب بريمير ليج يلون اب تشامبيونز ليج اوروبا 4 تخاطر سعرات تناقيد لهم مخنياتو انت يخون يلوم بي بي سي سبورت حزب وصح سفي حاتتا كنري كلنا دمم غانتا ليفربول امشكو زور كرمتي كل تشحن 25 بصفحات استنقاس عسات تتكون مالتون 450 مليون باوند بحفشا وصا انت تقبر بفلاي دما 214 مليون باوند نفلوريان فيرز جيرمي فريمبونغن هوغو اكيتيكين وصا زغبرت كوينا كمتي لجنا كنقاساسو يكالن ب 225 مليون باوند انفيلد زعالم سويدناوي اتقعي الكسندر إيساك دما كم تزلون كنقاساس ايكالن غانتا ليفربول اب زعمت انتخاتري 4 قطمات مالتون اب 3 اب بريمير ليج حدا بشامبيونز ليج اوروبا سعرت اغوانيفوا كمريح غانتا ارسنال ب4 نطبي تحيتام بجول تبليطا اب ربعي ترتا سريعه تركب غانتا ليفربول اب مكلخال متقع مسمرني لون ام ماخل كفتت كم زلوان نقصاري اريما ميدا
ክትወርድ ከም እትኽእል ቢቢሲ ስፖርት ሒዝዎ ዘወፅአ ሓበሬታ የመላኽት። ሓደሽቲ ፈረምቲ ፍሎሪያን ቪርዝ፣ ሁጎ ኤኪቲኬ፣ ኣሌክሳንደር ኢሳቅ፣ ሚሎስ ከርከዝን ከምቲ ዝድለ ክቀሳቀሱ ይከኣሉን ይብል እቲ ጸብጻብ። ጀርሚ ፍሪምፖንግ ኣብ ምክልኻል መስመር ልክዕ ከም ኣሌክሳንደር ኢሳቅ ክንቀሳቀስ ስለ ዘይከኣለ ጋንታ ሊቨርፑል ዋጋ ክትከፍል ተገዲዳላ ይብል። ጋንታ ሊቨርፑል ውጽኢት ክትረክብ ዓቕብ ኮይንዋ ዘሎም እቶም ሓደሽቲ ተጻወቲ ምስ ነባራት ተጻወቲ ምንባብ ስለ ዝተሰኣኖም ይብል። ኣሌክሳንደር ኢሳቅ ኣብ ደርቢ ጸወታ ላንኪሻየር ማንቸስተር ዩናይትድ ምስ ሊቨርፑል ኣብ ዝነበረ ጸወታ ኣብ 71 ደቂቃ 19 ግዜ ጥራሕ ይኩዕሶ ነኽዩ። ብኣንጻሩ ተቐይሩ ዝኣተወ ፌዴሪኮ ኬዛ ገና 23 ግዜ ነትኩዕሶ ነኽዩ እዩ። ንዚ እውን እዩ ጋንታ ሊቨርፑል መሐመድ ሳላህ እውን ምስቶም ሓደሽቲ ኣጥቃዕቲ ክናበባ ይከኣልን። ኣብዚ ሕጂ ሰዓት ካብ ዘካየዶም 10 ግጥማት 3 ጎላት ጥራሕ እዩ ምስ መርበብ ኣራኺቡ። ኣብ ዝሓለፈ ዓመት ኮኸብ መውፀር ጎል ዝነበረ መሐመድ ሳላህ ኣብ ዝሕዚ ሰዓት ኣብ ኣንፊልድ ክደምቕ ኣይከኣልን። ናይ ኩላሙሉ ተደሚሩ ጋንታ ሊቨርፑል ዋጋ ክትከፍል ኣኽኢልዋ ኣሎ። ኣሰልጣኒ ጋንታ ሊቨርፑል ኣርኔ ስሎት ኣብ ቀጻሊ እቶም ዝተረዩ ክፍተታት ኣሪሞም ዓወት ከመዝግቡ ትጽቢት ይግበረሎም ይብል ድማ እቲ ጸብጻብ ወሲኹ ከም ዝሓበሮም። ጋንታታት ባርሴሎናን ሪያል ማድሪድን ንእንግሊዛዊ ማእኸል ተኸላኻሊ ጋንታ ክሪስታል ፓላስ ማርኮ ጉሂ ደልየልዋም። ናብ ጋንታ ሊቨርፑል ክዛወር ተስማዕሚዑ ከይሰመረሉ ዝተረፈ ማርኮ ጉሂ ታሪኻውያን ተናሓናሕቲ ጋንታታት ስፔን ሪያል ማድሪድን ባርሴሎናን ኣብ መሽኮ ዝውውር ወርሒ ጥሪ ይደልየልዋም። ማርኮ ጉሂ ጋንታ ክሪስታል ፓላስ ዓወት ከተመዝግብ ብሉጽ ምንቅስቓስ ዘሳልጥ ዘሎ ኮይኑ እታ ጋንታ ውዕሉ ክተናውሕሉ ዘቕረበቶ ሕቶ ነጺግዎሎም ንስዕቢ እምበኣር እተን ጋንታት ዝከታተሎ ዘለዎም ኣብ ዓመት ውድድር 2025-26 ኣብ ኩሎም ግጥማት ማለት እውን ኣብ 8 ፕሪሚየር ሊግ ጸዋታታት ተሰሊፉ ሓንቲ ጎል ተመዝግብ ሓንቲ ድማ ቀረብ ጎል ገይሩ እዩ። ካብ 2007 ክሳብ 2019 ኣቋጽራ ኣውሮፓውያን ምስ ጋንታ ቸልሲ ኣብ ግዜ ንእስነቱ እንትጽምበር ካብ 2019 ክሳብ 2021 ድማ ምስ ጋንታ ቸልሲ ናብ ዋና ጋንታ ዓብይ ተጻዊቱ እዩ። እንተኾነ ግና ከምቲ ዝድለ ክስለፍ ኣይከኣልን። ኣብ 2 ግጥማት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ጥራሕ ተሰሊፉ ተጻዊቱ። ብልቃሕ ድማ ኣብ ዓመት ውድድር 2020-21 ናብ ጋንታ ስዋን ሲቲ ሰኒያቶም። ጋንታ ክሪስታል ፓላስ ድማ ሐምለ 18 2021 ብውዕሊ 5 ዓመት ወኒናቶም። ኣብ መጻኢ ክረምቲ ውዕሉ ዛዝም እዚ ተጻዋታይ ካብ ሰልሄርስት ፓርክ ወጽእ ድሌት ዘለዎ ይመስል። ውዕሉ ኣየናውሕን መዋሉ ስዒብ ድማ ጋንታት ባርሴሎናን ሪያል ማድሪድን ዋላኳ እንትደልዮም ጋንታ ሊቨርፑል እውን ኣብቲ ጨረታ ኣትያ ነቲ ተጻዋታይ ክትውንኖም ኩትር ባህጊ ከም ዘለዋ ጋዜጠኛ ፋብሪዞ ሮማኖ ኣመላኺቱም። እምበኣርከስ ክቡራትን ፍትዋትን ኣድመጽና ነሰዓት ዝሓርኹም ዜናታት ስፖርት ነዞም ክትከታተልዎ ይመስል ነይሮም። ስለ ሰናይ ምክትታልኩም ኣዜና ምስገንኩ ልዋም ለይቲ ይኹነልኩም። ጸብጻባት ስፖርት ኣድሚጽና ተመሊስና ተረኺብና ፍትዋት ሰማዕቲ ዜና ሓደ ሰዓት እውን ኣብ ዜና ክንዛዝም ኪሮስ ገብረስላሴ ዜና ሓደ ሰዓት ዘዕለትና መራሕኹ ሓቢረኩም ጸኒሐ ሓቢርኩም ነስለ ጸናሕኩም ካብ ልብየ ዘመስግን ምስ ዝተረፉ ምድለዋት ራድዮ ትግራይ ሰናይ ምክትታል ክኾነልኩም ይምነ። ሰላም